قصيدة من كلمات الشاعر عبد الله بن فطيس العلياني، أداء المنشد سعيد الواسي. الكفو لا منك نخيت في لزوم جملك، ما عنده الا قول تبشر بي وهمك ينجلي، ما عنده الا قول تبشر بي وهمك ينجلي. عليك في مقضى لزومه لو يدور بهالفلك، فلا غني لا اله الكون رب معتلي، فلا غني لا إله الكون رب معتلي. عرفت أيام الدهر يوم عليك ويوم لك، فلا تقول إني غني وكل هالأيام لي، فلا تقول إني غني وكل هالأيام لي. واحسب حساب الآخرة يوم التلاقى بعملك، تراك ما تقوى تصالي حر نار تسطلي، تراك ما تقوى تصالي حر نار تسطلي. والناس عند الله سوى من قهوجي حتى ملك، أنت تتحاسب بعملك وأنا أتحاسب بعملي، أنت تتحاسب بعملك وأنا أتحاسب بعملي، أنت تتحاسب بعملك وأنا أتحاسب بعملي.